قرآن مجید دے ٻئے مقام تے اللہ کریم نے فرمائے، بعض ایسے انسان ہن میری زمین تے جیڑھے ایویں جیویں جانور ہوندن، حیوان ہوندن۔ قرآن کریم پہلے اللہ آہدے، میں قسماں چا چا کے آہداں، تیݙے جئی مخلوق میں اللہ نے نہیں بݨائی۔ ول اللہ کیا آہدے؟ أولئك كالأنعام۔ اے انسان جنہاں کوں وقار ݙتا ہم، جنہاں کوں عزت ݙتی ہم، پچا نہیں سڳے، آکڑ اچ آ ڳئن، تکبر اچ آ ڳئن، میں وچ آ ڳئن، زنا دی دلدل اچ پھس ڳئن، دھی بھیݨ دی سنڄاݨ نہیں کیتی۔ اے جیڑھے بے غیرت وی ہن، جیڑھے اپݨے دھیریں تے اپݨے بھیݨیں کوں وی بدکاری دا نشانہ بݨیندن، ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے حلال جانوریں کوں وی معاف نہیں کریندے۔ ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے سودی کاروبار کر کے اللہ نال جنگ ودے کریندن۔ ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے پاݨی دی جا تے شراباں استعمال کرن۔ ایہو جئے بدبخت وی ہن، جیڑھے ساݙی ناشکری کر کے، ساݙے نعمتیں دا انکار کر کے، غیراں دے گیت گندے ودے ہوندن۔ اے گند کھاوݨ آلے، اے مشرک ٹولا، اے منافقیں دا ٹولا، اے بے نمازیں دا ٹولا، اے بدبختیں دا ٹولا، جنہاں نے میں اللہ دے بݨاوݨ دی قدر نہیں کیتی، میں اللہ نے عظمتاں ݙتیاں ہن، اللہ دے انہاں نے حلال حرام دی تمیز نہیں کیتی، میں اللہ نے انہاں کوں ذلیل کر ݙتے، نولہ ما تولی، میں اللہ نے انہاں تے عذاب نازل کیتے ہن، پاݨی بھیج کے برباد کر ݙتا ہم، پتھر بھیج کے برباد کر ݙتا ہم، ہواواں بھیج کے برباد کر ݙتا ہم، چیخاں ݙیوا کے برباد کر ݙتا ہم، انہاں دیاں وستیاں تباہ کر ݙتیاں ہم۔ اللہ آہدے، اے تاں ایویں نے جیویں گݙا ہووے، جیویں کتا ہووے، جیویں جانور ہووے۔ أولئك كالأنعام۔ آ دنیا دے لوگو، تہاݙے وچ کجھ ایہو جئے وی ہن جنہاں دی مثال کتے دی طرح ہے۔ بل هم أضل۔ میکوں پتہ ہے الانعام کے مراد حلال جانور ہیں، میکوں پتہ ہے۔ میں کتا آکھے کیوں؟ الانعام کے مراد حلال جانور ہیں، ڳئوں، منجھ، ٻکرا، اٹھ، ݙاچی۔ میں کتا آکھے کیوں؟ ایں واسطے آکھیم کیونکہ حقارت تھیسی اوں ویلے جیلے کہیں حرام جانور دا ناں آسی۔ اوں ویلے ساݙے سر تے سٹ وڄسی۔ کتا، گݙا، سور، اے وی اڄاں چنڳے ہن، بل هم أضل۔ او تیݙیاں تاں میں قسماں چا چاں۔ اوئے جا جا دے اتے اپݨے سر ٹیکݨ آلیا، میں تیݙیاں قسماں چا چاں۔ اوئے حلال چھوڑ کے حرام دے پچھوں ہو ہو کرݨ آلا، میں تیݙیاں قسماں چا چاں۔ شراباں پیوݨ آلیا، میں تیݙیاں قسماں چا چاں۔ ایں بے غیرت نے اللہ کوں قیامت آلے کیا منہ ݙکھاوݨے، جیڑھا اپݨی دھی دی عزت لٹے، جیڑھا اپݨی بھیݨ دی عزت لٹے، جیڑھا حلال جانوریں دی بدفعلی کر کے اپݨے آپ کوں سکون ݙیواوے، اے قیامت آلے ݙینہہ احسن تقویم دے نعرے دا کیا جواب ݙیسی؟ اے جیڑھا شراباں پیندے، اے جیڑھا سود کر کے اللہ نال جنگ کریندے، اے جیڑھا دھیریں بھیݨیں دے حق کھاوے، اے جیڑھا نمازاں نہیں پڑھدا، اللہ آہدے تیݙے کیتے تاں کتا، گݙا، جانور وی چنڳے ہے، اٹھ وی چنڳا ہے، گھوڑا وی چنڳا ہے، ڳئوں وی چنڳی ہے، منجھ، بھیݙ، ٻکری وی چنڳی ہے۔ توں تاں بل هم أضل۔ اپݨے آپ کوں چٹے کپڑے اچ لکائی ودئیں، چھڑا کاٹن کرنڈی اچ لکائی ودئیں۔ اے تاں میکوں پتہ ہے توں اندر دا کتنا پلیت ہیں۔ طور سینا تے ٻہہ کے میرے نال کلام کرݨ والی ہستی وی اعلیٰ ہے، زیتون وی اعلیٰ ہے۔ زیتون جیڑھے علاقے اچ ہوندے، اوں علاقے اچ رہݨ والی ہستی وی اعلیٰ ہے، انجیر وی اعلیٰ ہے۔ تے انجیر جیڑھے علاقے اچ ہوندی ہے، او علاقے دی ہستی وی اعلیٰ ہے۔ ہستیاں دے نال دی کوئی ہستی نہیں، تے انہیں عظمت والے چیزیں دے نال دی کوئی عظمت والی نہیں۔ اللہ قسماں کیوں چا چینی؟ اللہ دے جواب قسم سݨو، میں قسماں کیوں چا چیم؟ ہک نمی چاتی، ݙو نمی چاتیاں، ترائے نمی چاتیاں، چار چار قسماں چا چیم۔ تے قسماں وی عمدہ چیزیں دیاں چا چیم، سوہݨیاں چیزیں دیاں چا چیمی، عظمت والے چیزیں دیاں چا چیمی، انہیں علاقے آلیاں چیزیں دیاں چا چیمی، جنہیں علاقے اچ میݙے عظمت والے پیغمبر موجود ہن، اولو العزم پیغمبر موجود ہن۔ اللہ پاکا، قسمیں چاوݨ دی لوڑ کیڑھی ہئی؟ کیا ضرورت ہئی؟ کیوں قسم چاتی ہئی؟ اللہ آہدے میݙا قسم چاوݨ دا مقصد اے ہئی۔ کن کھولو، دل کھولو، دماغ کھولو، توجہ کرو، تاکہ تہاکوں میݙے قسمیں دا اندازہ ہووے، تاکہ تہاکوں میݙے جواب قسم دی اہمیت دا پتہ لڳے۔ یا اللہ کیڑھا ہے؟ اللہ آہدے لقد، لقد، لقد خلقنا الانسان، لقد خلقنا الانسان، لقد، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میݙے ݙیکھو ذرا، میری تقریر ادھے پوݨے گھنٹے دے بعد سمجھ آوسی، تو پہلے کوئی نہیں آوݨی۔ سمجھ آئی ہے نا؟ اللہ تعالیٰ نے، میݙے ݙیکھو، قسماں چاتین رب نے۔ کیوں چاتین سئیں ݙسوں؟ کیوں چاتین سئیں؟ اللہ قسمیں تے وی گزارا نہیں کیتا، وت اڳوں تاکیداں۔ لام تاکید دا۔ قسماں تھی ڳیاں۔ لام تاکید دا، قد وی تاکید دا، پختہ ڳالھ پیا کریندے۔ اللہ لام تاکید والا حرف ذکر نہ وی کریا، قد تحقیق تے تاکید والے کوں ذکر نہ کریا۔ اللہ طور سینا دیاں قسماں نہ چاویا، اللہ انجیر تے زیتون دیاں قسماں نہ چاویا، اللہ کریم مکے شہر دیاں قسماں نہ چاویا۔ اللہ دی بات سچی ہوندی رہندی ہے۔ ومن اصدق من اللہ حدیثا۔ اللہ دی بات سچی ہوندی رہندی ہے۔ قسماں نہ چاویا، ول وی اللہ دی بات سچی آئی۔ اللہ اے بندے تیݙے کے پچھݨا چاہندن، ول قسماں چا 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 کے اے مسئلہ کیوں بیان پیا کریں؟ اللہ آہدے میں مسئلے دا وزن پیا ݙسینا، مسئلے دی اہمیت پیا ݙسینا، مسئلے دا وزن پیا ݙسینا۔ یا اللہ کیڑھا وزن ہے؟ اللہ آہدے لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ لام تاکید دا، قد تاکید دا، تے لفظ احسن مبالغے دا، اسم مبالغے دا صیغہ ہے۔ اللہ آہدے کائنات والیو، ساری کائنات ہک پاسے، میں اللہ نے انسان کوں ساری کائنات کے سوہݨا بݨائے۔ آسمان اتنا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، سورج اتنا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، چندر اتنا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، تارے اتنا سوہݨے نہیں جتنا انسان سوہݨا ہے، پہاڑ اتنا سوہݨے نہیں جتنا انسان سوہݨا ہے، درخت اتنا سوہݨے نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا انجیر وی سوہݨی نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا زیتون وی سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا طور سینا سوہݨا نہیں جتنا انسان سوہݨا ہے، اتنا مکے دے شہر دیاں ڳلیاں سوہݨیاں نہیں جتنا انسان سوہݨا ہے۔ اللہ آہدے اتنا میں تاں جنت وی سوہݨی نہیں بݨائی جتنا انسان سوہݨا بݨایا۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ݙسݨا، اے ݙسݨا۔ حاجی ݙیوایا، تیکوں اے ݙسݨا، توں پپو ہیں، سوہݨا ہیں۔ اوئے ݙتا، وسایا، کریمیں لاوݨ دی لوڑ نہیں، بیوٹی پارلر تے ونڄݨ دی لوڑ نہیں، فیشل کراوݨ دی لوڑ نہیں۔ ہݨ سمجھ آئی ہوسی۔ بھربھٹے سدھے کراوݨ دی لوڑ نہیں، انہیں ڳالھیں تے ڳالھیں دے وال چھڑواوݨ دی لوڑ نہیں۔ تساں اوئیں آپیں سوہݨے ہو، آپیں سوہݨے ہو، آپیں سوہݨے ہو، آپیں سوہݨے ہو۔ اللہ دے کائنات دیاں 18000 مخلوقاں بݨائے نیں، کوئی مخلوق ایسی نہیں بݨائی جیڑھی تہاݙے حسن دا مقابلہ کر سکے۔ ساری کائنات کے میں اللہ نے تہاکوں زیادہ سوہݨا بݨائے۔ اللہ پاک کیویں سوہݨا بݨائی؟ اللہ دا قرآن جیڑھے ویلے بندہ پڑھے، ول بندے دی طبیعت ٹھیک تھی ویندی ہے۔ سورت دا ناں سورۃ المومنون ہے، 18واں سپارہ ہے۔ اللہ نے نقشہ بیان فرمائے، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ فتبارک اللہ۔ اللہ دے سب شے میں بݨائی ہے، سب شے میں بݨائی ہے، سب شے میں بݨائی ہے، سب شے میں بݨائی ہے۔ جملے سݨیں، ہر شے آرڈر ݙے کے فرشتیاں دے ہتھوں بݨوائی ہم، لیکن جیڑھے ویلے حضرت انسان دی واری آئی ہے، خلقتہ بیدی، اپݨے ہتھیں نال بݨیندا رہ ڳیاں، اپݨے ہتھیں نال بݨیندا رہ ڳیاں۔ تیݙی اکھ میں اللہ نے آپ اپݨے ہتھیں نال بݨائی ہے، تیݙا نک میں آپ اپݨے ہتھیں نال بݨائے، تیݙا چہرہ میں اللہ نے ہتھیں نال بݨائے، تیݙے بازو میں اللہ نے اپݨے ہتھیں نال بݨائے۔ توں میݙی قدرت دا شاہکار ہیں، توں میݙی توحید دی علامت ہیں، توں میں اللہ دی کاریگری ہیں، توں میں اللہ دے وجود دی دلیل ہیں، توں میں اللہ پاک دی طاقت دا علم ہیں، توں میں اللہ پاک دی طاقت تے قدرت دا مظہر ہیں۔ تیکوں پتہ ہی کائنی اپݨی شان دی، تیکوں میں اللہ نے اپݨے ہتھیں نال بݨائے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فسواک فسواک۔ کݙاہوں تیݙا مونڈھا کائنی ودھیا ہویا، کݙاہوں تیݙی لت کائنی ودھی ہوئی، کݙاہوں تیݙا کوئی مسئلہ کائنی خراب تھیا ہویا۔ کن بݨائم تاں فسواک، نک بݨائم تاں فسواک، اکھ بݨائی ہم تے فسواک۔ سڄی اکھ وݙی تے کھٻی اکھ چھوٹی، ایں کائنی کیتا۔ سڄا پیر وݙا تے کھٻا چھوٹا، ایں کائنی کیتا۔ سڄا ہتھ وݙا تے کھٻا چھوٹا، ایں کائنی کیتا۔ سڄے ہتھ دی انگل وݙی تے کھٻے ہتھ دی چھوٹی، ایں کائنی کیتا۔ الذی خلقک فسواک فعدلک۔ اللہ دے میں تیرے نال انصاف کیتے، کیونکہ تیں ونڄ کے میں اللہ دا نعرہ مارݨا ہا، تیں ونڄ کے میں اللہ دا ذکر ذکر کرݨا ہا، تائیں ونڄ کے میں اللہ دی توحید اپݨاوݨی ہئی، تائیں ونڄ کے میں اللہ پاک دی عبادت کرݨی ہئی، تائیں ونڄ کے میں اللہ دے ڈنکے وڄاوݨے ہن۔ ہیں واسطے اللہ آہدے، تیکوں پتہ کائنی اپݨی شان دا۔ میں قسماں چا کے آہداں، انجیر دی قسم ہے، زیتون دی قسم ہے، طور سینا دی قسم ہے، مکہ شہر دی قسم ہے۔ اللہ آہدے، میں قسماں چا کے آہداں، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ میرے ݙیکھو، اللہ نے انسان کوں سوہݨا بݨائے۔ شیشہ سامݨے ہوندے تے نبی سئیں فرمائے، شیشہ ݙیکھݨ کے پہلے یا ݙیہدی واری ایں ضرور آکھیا کر، اللہم کما حسنت خلقی فحسن خلقی۔ اللہ جیویں میں سوہݨا ہاں نا، جیویں میں سوہݨا، جیویں میکوں سوہݨا بݨائی۔ اچھا، سوہݨا چٹے کوں نہیں آہدے۔ سارے دلائل کولوں پتہ لڳدے، سوہݨا چٹے ہووݨ دا ناں نہیں۔ کئی چٹے ہن جیڑھے، مطلب اے ہے کہ تہاکوں ساکوں نہ اچھے لڳسن، تے کئی سانولے ہن تے بلیک ہن تے کالے ہن، او زیادہ پیارے لڳدن۔ حسن دا مطلب، احسن دا مطلب، خلقنا الانسان، احسن تقویم دا جیڑھا مطلب ہے، اللہ آہدے میں تہاکوں سوہݨا بݨایا۔ تساں اپݨا چہرہ ݙیکھو، تہاݙا چہرہ سدھا صاف سوہݨا ہے۔ سر ݙیکھو، اپݨا سر تہاݙا سوہݨا ہے۔ بازو، تہاݙا جسم۔ میں اللہ نے تہاکوں جیویں تہاکوں سوہݨا بݨایا، کائنات دی کوئی مخلوق اتنی سوہݨی نہیں۔ ایویں یا نہیں؟ کوئی ٻولو، ایویں یا نہیں؟ سوہݨے ہو انشاءاللہ۔ اللہ دی ڳالھ تے اعتبار کرو، اے سوہݨے ہو۔ اے ہا پہلا حصہ، ایݙے ݙیکھیں۔ ہݨ ݙوجھے پاسے ڄلوں یا کافی ہے اڄ؟ پہلا حصہ، اڳتے ڄلوں نا۔ ہائے، میݙے کولوں تاں جرات نہیں، میں اڳوں تیکوں کیویں ترجمہ کر کے ݙسیساں۔ ہݨ تک تاں تیکوں خوش ٻیٹھا کیتم، توں ہی خوش تھئیں قرآن سݨ کے۔ وݙی شان ہے تیری، وݙی شان ہے، ہے یا نہیں؟ اڳلی آیت کریمہ چ اللہ آہدے، ثم رددناہ، پنجویں آیت۔ ثم رددناہ دا کیا مطلب ہے؟ ہݨ میکوں اتھائیں جیویں تساں کرسی تے ٻلہائے، تے ولا میکوں آؤ تے ہتھے نال اٹھا کنے ٻاہروں کڈھ سٹو، ایکوں رددنا آہدن۔ ایکوں کیا آہدن؟ رددنا، یعنی کہیں چیز کوں بھکا سٹݨا۔ سمجھ آئی ہے؟ اتھاں میݙے سامݨے پاݨی رکھو تے ولا چا کے اچھل مارو، ایکوں آہدن رددنا۔ اللہ آہدے، اوئے ڳالھ سݨو، وݙا سوہݨا بݨائم، وݙا سوہݨا بݨائم، وݙا سوہݨا بݨائم، وݙا سوہݨا بݨائم، اعلیٰ بݨائم، عظیم بݨائم، عظمتاں ݙتیم، پڳ ݙتی ہم، ولقد کرمنا بنی آدم، علمہ البیان، الم نجعل لہ عینین، ہتھ ݙتے می، پیر ݙتے می، صحت ݙتی ہم، کڑیل جوان بݨائے می، ݙیکھ سڳدے، سݨ سڳدے، الا سڳدے، ٹر سڳدے، حرکت کر سڳدے، بڑا سوہݨا بݨائے می کوں۔ ولا جو ایکوں پکڑیم تے کھتی اچ ہتھ جو گھتیم تے ایکوں میں چھکیا جو ہم، جتھاں ٻلہایا اتھوں لہا کے، اتھوں لہا کے، اتھوں لہا کے، کائنات دی کوئی مخلوق اتنا ذلیل نہیں جتنا میں ایں انسان کوں ذلیل کر ݙتے۔ ثم رددناہ اسفل۔ اتھاں اے احسن، اتھاں اے اسفل۔ او وی اسم تفضیل دا صیغہ، اے وی اسم تفضیل دا صیغہ۔ تہاکوں سمجھ ہی کوئی نہیں آندی پئی تقریر۔ چاولیں شاولیں دا میرے خیال موڈ ہے، کیا خیال ہے؟ مکا چھوڑو۔ اللہ تعالیٰ فرمیندے، اسفل، اسفل۔ شاید کوئی اتنا تلے گریا ہوسی جتنا اساں انسان کوں گرائے۔ اڳتے ݙیکھ ذرا، اے اسفل کے پتہ کیا لڳدے؟ اتنا جانور وی کائنی گریا ہویا جتنا اساں ایں بندے کوں گرا ݙتے۔ انہیں قسماں چاتے نہیں، انہیں آکھیا، اے کیا ہے؟ اللہ آہدے جی ہاں، او ݙسے نا تہاکوں۔ ہے انسان عظمت والا۔ میرے ݙیکھ، میں بات مکینداں، میرے ݙیکھ۔ میکوں پتہ لڳ ڳیا تیرا موڈ کائنی، اتے ݙیکھ ذرا۔ اے انسان عظمت والا، اے کیوں اے، اے وی ݙسینداں، تے ایکوں کیوں ذلیل کیتم، اے وی ݙسینداں، شرمندہ کر چھوڑیم، بے عزتا کر چھوڑیم، گندا کر چھوڑیم، ذلیل کر چھوڑیم۔ کیا خیال ہے؟ ذلیل کر چھوڑیم۔ قرآن مجید دے ٻئے مقام تے اللہ کریم نے فرمائے، انسان ہن میݙی زمین تے جیڑھے ایویں ہن جیویں جانور ہوندن، حیوان ہوندن۔ قرآن کریم پہلے اللہ آہدے، میں قسماں چا چا کے آہداں، تیݙے جئی مخلوق میں اللہ نے نہیں بݨائی۔ ول اللہ کیا آہدے؟ أولئك كالأنعام۔ اے انسان جنہاں کوں وقار ݙتا ہم، جنہاں کوں عزت ݙتی ہم، پچا نہیں سڳے، آکڑ اچ آ ڳئن، تکبر اچ آ ڳئن، میں وچ آ ڳئن، زنا دی دلدل اچ پھس ڳئن، دھی بھیݨ دی سنڄاݨ نہیں کیتی۔ اے جیڑھے بے غیرت وی ہن، جیڑھے اپݨے دھیریں تے اپݨے بھیݨیں کوں وی بدکاری دا نشانہ بݨیندن، ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے حلال جانوریں کوں وی معاف نہیں کریندے، ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے سودی کاروبار کر کے اللہ نال جنگ ودے کریندن، ایہو جئے بے غیرت وی ہن، جیڑھے پاݨی دی جا تے شراباں استعمال کریندن، ایہو جئے بدبخت وی ہن، جیڑھے ساݙی ناشکری کر کے، ساݙے نعمتیں دا انکار کر کے غیراں دے گیت گندے ودے ہوندن۔ اے گند کھاوݨ آلے، اے مشرک ٹولا، اے منافقیں دا ٹولا، اے بے نمازیں دا ٹولا، اے بدبختیں دا ٹولا، جنہاں نے میں اللہ دے بݨاوݨ دی قدر نہیں کیتی، میں اللہ نے عظمتاں ݙتیاں ہن، اللہ دے انہاں نے حلال حرام دی تمیز نہیں کیتی، میں اللہ نے انہاں کوں ذلیل کر ݙتے، نولہ ما تولی، میں اللہ نے انہاں تے عذاب نازل کیتے ہن، پاݨی بھیج کے برباد کر ݙتا ہم، پتھر بھیج کے برباد کر ݙتا ہم، ہواواں بھیج کے برباد کر ݙتا ہم، چیخاں ݙیوا کے برباد کر ݙتا ہم، انہاں دیاں وستیاں تباہ کر ݙتا ہم۔ اللہ آہدے، اے تاں ایویں نے جیویں گݙا ہووے، جیویں کتا ہووے، جیویں جانور ہووے۔ أولئك كالأنعام۔ آ دنیا دے لوگو، تہاݙے وچ کجھ ایہو جئے وی ہن جنہاں دی مثال کتے دی طرح ہے۔ بل هم أضل۔ میکوں پتہ ہے الانعام کے مراد حلال جانور ہیں، میکوں پتہ ہے۔ میں کتا آکھے کیوں؟ الانعام کے مراد حلال جانور ہیں، ڳئوں، منجھ، ٻکرا، اٹھ، ݙاچی۔ میں کتا آکھے کیوں؟ ایں واسطے آکھیم کیونکہ حقارت تھیسی اوں ویلے جیلے کہیں حرام جانور دا ناں آسی۔ اوں ویلے ساݙے سر تے سٹ وڄسی۔ کتا، گݙا، سور، اے وی اڄاں چنڳے ہن۔ بل هم أضل۔ اوئے تیݙیاں تاں میں قسماں چا چاں۔ اوئے جا جا دے اتے اپݨے سر ٹیکݨ آلیا، میں تیݙیاں قسماں چا چاں۔ اوئے حلال چھوڑ کے حرام دے پچھوں ہو ہو کرݨ آلا، میں تیݙیاں قسماں چا چاں۔ شراباں پیوݨ آلیا، میں تیݙیاں قسماں چا چاں۔ ایں بے غیرت نے اللہ کوں قیامت آلے کیا منہ ݙکھاوݨے، جیڑھا اپݨی دھی دی عزت لٹے، جیڑھا اپݨی بھیݨ دی عزت لٹے، جیڑھا حلال جانوریں دی بدفعلی کر کے اپݨے آپ کوں سکون ݙیواوے، اے قیامت آلے ݙینہہ احسن تقویم دے نعرے دا کیا جواب ݙیسی؟ اے جیڑھا شراباں پیندے، اے جیڑھا سود کر کے اللہ نال جنگ کریندے، اے جیڑھا دھیریں بھیݨیں دے حق کھاوے، اے جیڑھا نمازاں نہیں پڑھدا، اللہ آہدے تیݙے کیتے تاں کتا، گݙا، جانور وی چنڳے، اٹھ وی چنڳا ہے، گھوڑا وی چنڳا ہے، ڳئوں وی چنڳی ہے، منجھ، بھیݙ، ٻکری وی چنڳی ہے۔ توں تاں بل هم أضل۔ اپݨے آپ کوں چٹے کپڑے اچ لکائی ودئیں، چھڑا کاٹن کرنڈی اچ لکائی ودئیں۔ اے تاں میکوں پتہ ہے توں اندر دا کتنا پلیت ہیں۔ بل هم أضل۔ بندہ آندا پیا ہووے، ایویں نظامی ٹاؤن یا کہیں بازار اچ، ڳلی اچ، تے مسافر ہووے تے کتا بھونکے، ہک واری بھونکے، ݙوجھی واری، تریجھی واری، تے لکڑ چیسی، وٹا چیسی، آکھسی، حیا کر، دفع تھی، ہکل ݙیسی، کتا کݙاہیں نہیں ویندا، فل کاوڑ اچ۔ تے جیڑھے ویلے کتے دے مالک کوں پتہ لڳے، دروازے دے ٻاہر نکل کے ہتھ کھڑا کر کے ہکل مریندے، اوئے حیا کر، مسافریں تے نہیں بھونکیندا ہوندا۔ کتا جیڑھا پہلے لکڑ کنوں پیا ݙردا ہا، وٹے کینا پیا ݙردا ہا، ہکلیں کینا پیا ݙردا ہا۔ مالک دی ہکا ہکل آوݨ دی دیر ہئی، سر تلے سٹے سی، کاوڑ اپݨی مکائی اس، چپ کر کے لڳا ڳئے۔ اللہ، تیݙے اڳے پچھݨا چاہندے ہیں، اے ونڈ کیا ہے؟ اللہ دے کتے دا جانور جیڑھے مالک دے بوہے تے روٹی دے ٹکڑے کھاندا ہا، اوندی ہکی ہکل تے سر تلے سٹی ڳئے۔ تے توں ذرا اپݨے ماضی کوں یاد کر، جیڑھے ویلے ماں دے پیٹ اچ ہاویں، میں اللہ تیکوں روزی ݙیندا رہ ڳیام، تیݙیاں شکلاں بݨیندا رہ ڳیام۔ جیڑھے ویلے ماں دے پیٹ دے ٻاہر آیا ہاویں، میں اللہ پاک تیکوں اماں دی چھاتی دے نال روزی ݙیندا رہ ڳیام۔ جیڑھے ویلے ماں تیݙی دا چھاتی دا روزی مکا، میں اللہ نے تیرے واسطے حلال جانور کے چار رستے بݨا ݙتے ہن۔ لبنا خالصا سائغا للشاربین۔ یاد کر، میں اللہ نے تیرے واسطے فروٹ بݨائے، میں اللہ نے تیرے واسطے نعمتاں بݨائے، لیکن توں میں اللہ دے در تے ہکل تے آواز تے نہیں آندا۔ نہ تیکوں میݙی اذان نظر آئی ہے، نہ تیکوں میݙا گھر نظر آئے، نہ تیکوں میݙا قرآن نظر آئے، نہ تیکوں میݙا آسمان نظر آئے، نہ تیکوں میݙے پہاڑ نظر آئے، نہ تیکوں میݙی زمین نظر آئی ہے۔ اللہ فرمیندے، تیݙے کیتے جانور تے کتے وی چنڳے ہن، جیندے در تے روٹی دے ٹکڑے کھاون، انہاں دی ہکل دا خیال کرن۔ اللہ دے شان تے وݙی ݙتی ہم، لیکن بدبخت جو ہئیں، بد نصیب جو ہئیں، بد سیتا جو ہئیں، شیطان the party اچ رل ڳئیں، ساریاں نعمتاں بھلا ڳئیں۔ ثم رددناه أسفل سافلين۔ تیݙے واسطے جہنم بݨائی سے، آ تاں سہی، تیݙے واسطے کھلے تیار ہن، آ تاں سہی، اساں تیݙا چیتا بݨا ݙیوݨے، آ تاں سہی، اساں تیکوں تباہ کر ݙیوݨے، آ تاں سہی، اساں تیکوں پکڑ کے جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیوݨے۔ اللہ دے ایہو انسان ہے جیکوں میں شرف ݙتا ہا، اشرف المخلوقات بݨایا ہا، عظمتاں ݙتیاں ہم، لیکن جیڑھے ویلے اپݨی اوقات بھل ڳئے، اپݨا مقصد بھل ڳئے، اساں ایکوں اتنا ذلیل کیتے جتنا کائنات وچ کوئی ذلیل نہیں۔ ثم رددنا، رد کر ݙتے سے۔ ثم رددنا۔ حدیث اچ آندے، نبی سئیں حوض کوثر تے ٻیٹھے ہوسن، ایویں ٹولا آندا پیا ہوسی حوض کوثر دو، میݙا سوہݨا شربت پاوݨ پوسی، اڳوں پردہ آ ویسی، نظرسن نہ۔ اللہ کیݙے ڳئے؟ شربت بھری ٻیٹھاں۔ اللہ فرمیسی، سوہݨا، اے او ہن جنہاں نے تہاݙے بعد تہاݙے دین کوں تبدیل کر ݙتا ہا، اپݨی مرضی دیاں من مانیاں منیندے ہن، انہاں نے تہاݙے دین دا حلیہ وٹا ݙتا ہا۔ اے اپݨی مرضی دا دین بݨائی ودے ہن، جتھاں دل آہدی ہئی حلال چا سمجھدے ہن، جتھاں دل آہدی ہئی حرام چا سمجھدے ہن۔ میرے نبی سئیں کتنا رحمت للعالمین ہن، پتہ ہے تیکوں؟ آپ فرمیسن، سحقا، سحقا لمن غیر بعدی، اے ہے رددنا، سحقا، سحقا، دفع تھیوو، دفع تھیوو۔ میں تہاکوں ݙیکھݨا وی نہیں چاہندا۔ تے کئی ایسے لوگ ہن جنہاں دو اللہ ݙیکھݨ ہی گوارا نہ کریسی۔ قرآن آہدے نا، وامتازوا الیوم ایھا المجرمون۔ اوئے مجرمو، تساں تے کامل بݨے ہاوے، عزتاں ݙتیاں، لیکن تساں جرم نہیں چھوڑیا میݙی وجہ توں۔ اوئے مجرمو، وامتازوا الیوم، اڄ انج تھی ونڄو۔ تہاݙا میݙے ایں میدان محشر نال، میݙے ذات نال، میݙی رحمت نال، میݙی جان دا کوئی تعلق نہیں۔ دفع تھی ونڄو۔ وامتازوا الیوم ایھا المجرمون۔ اللہ فرمیندے، تیکوں عزت ݙتی ہاسے، عزت پچدی نہیں تیکوں۔ تیکوں شان ݙتی ہاسے، اپݨا وقار بچاویں ہا، اپݨی عزت بچاویں ہا، اپݨی مقصد زندگی کوں سمجھیں ہا۔ یا اللہ، شان جیکوں ݙتی، قسم جیندی چاتی، او کون ہن؟ اللہ آہدے، الا الذین آمنوا، او ہن جیڑھے موحد ہن، جنہاں اچ توحید ہے، وعملوا الصالحات، او ہن جیڑھے حلال خور ہن۔ نمازی ہن، دیندار ہن، سچ ٻولݨ والے ہن۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، تے عمل کرن۔ اللہ دے اے کم تساں چا کرو، توحید والا تے نیک عمل والا، فلہم اجر غیر ممنون۔ میں اللہ پاک تہاکوں ان لمٹ اجر وی ݙیساں تے ایسا ݙیساں جیڑھا مکسی شکسی کائنا۔ تے رددنا کے وی بچا چھوڑیساں، تے ذلت کے، ذلت کے، ذلالت کے وی بچیساں۔ بچݨ دا، ذلت کے بچݨ دا طریقہ ہے ایمان۔ ذلالت کے بچݨ دا، رد تھیوݨ کے بچݨ دا طریقہ ہے نیک عمل۔ اڳوں اللہ ہک ٻیا موضوع تے ٻی بات کریندے۔ اللہ دے ساریاں چیزاں تہاکوں سمجھ آ ڳئن؟ جی آ ڳئن۔ تہاݙی شان دا تہاکوں پتہ لڳ ڳئے؟ جی آ۔ انجیل، زیتون، طور سینا، مکہ، سب شے دا پتہ لڳ ڳئے؟ جی آ۔ تہاݙی اپݨی شان دا ہی پتہ لڳ ڳئے؟ جی آ۔ تے تہاکوں ول ذلیل کیتے میں، اے وی پتہ لڳ ڳئے؟ جی آ۔ تے اللہ دے فما یکذبک بعد بالدین، اے سارا کجھ سݨݨ دے بعد کیڑھی شے ہے جیڑھی تہاکوں قیامت تے ایمان نہیں آنݨ ݙیندی؟ تے اڄاں ہی آہدے ودے ہو، اے جہان ݙٹھا تے اڳلا کائیں ݙٹھا۔ اڄاں ہی آہدے ودے ہو بھئی کوئی قیامت کائنی آوݨی۔ اڄاں وی آہدے ودے ہو۔ اوئے میں شان والا بندہ وی تہاکوں ݙیسے، ذلیل بندہ وی ݙیسے۔ اڄاں وی تہاکوں پتہ کائنی کیڑھی شے تہاکوں اڄاں تک ہی تساں قیامت کوں جھٹلائی ودے ہو۔ اے ݙسواں، اے ݙسواں۔ تساں اپݨے گھر دے وݙے ہووو، پتریں دھیریں اولادیں اچ فیصلے کریندے ہو، نہیں وے کریندے؟ فیکٹری دا وݙا اپݨے ملازمیں اچ فیصلے کریندے یا نہیں کریندا؟ استاد اپݨے شاگردیں دے درمیان فیصلے کریندے یا نہیں کریندا؟ الیس اللہ باحکم، کیا میں اللہ فیصلے کرݨ والا نہیں؟ کیا میں اپݨی دنیا دے بندیں دا فیصلہ نہ کریساں؟ میݙے فیصلے تے تہاکوں یقین ہی کائنی، میݙے میدان محشر لاوݨ تے تہاکوں یقین ہی کائنی۔ اگر تساں لقد خلقنا الانسان فی احسن تقویم دا مصداق بݨنا چاہندے ہو، ایمان پیدا کرو، عمل پیدا کرو، تے قیامت دے اتے ایمان گھن آؤ، تے میݙے فیصلے تے راضی رہوو۔ میں اللہ تہاکوں رددنا کے، ذلیل تھیوݨ کے بچا چھوڑیساں۔ خلقنا، اور تہاکوں میں احسن تقویم دا مصداق وی بݨا ݙیساں، دنیا وی سوہݨی کر ݙیساں، آخرت وی سوہݨی کر ݙیساں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اچھے انسان دا وی سورۃ التین اچ ذکر ہے، تے ماڑے انسان دا وی سورت اچ، ٻولو، ذکر ہے۔ ول اللہ نے حل وی ݙسے، اگر اچھا رہݨا چاہندے، ایمان قابو کر، توحید قابو کر، پختہ ایمان، توحید تے عمل نیک، ول اللہ اجر ݙیسی، تے ول قیامت کوں وی نہ جھٹلا۔ تے نال میں اللہ احکم الحاکمین دے فیصلے تے وی۔ اور جنہیں سورتیں اچ احکامات ہن، زندگی بسر کرݨ دے، روزمرہ دے معاملات ہن، اور ارکان اسلام دی تفصیل ہے، او مدنی سورتاں ہن۔ سورۃ التین، لفظ التین کنے موسوم ہے، یاد رکھا ہے۔ قرآن مجید دیاں جتنا سورتاں ہیں، جیڑھی سورت دا نام مشہور ہے، او سورت دے وچ موجود کہیں نہ کہیں لفظ دے نام نال موسوم ہوندے۔ سورۃ البقرہ، او البقرہ والے لفظ توں اوں سورت دا نام رکھیا ڳئے، تے اوں سورت دے وچ البقرہ دا ذکر ہے۔ سورۃ الفاتحہ ابتدائی سورت ہے۔ سورت آل عمران، اوندے اندر عمران دی گھر والی دا اور آل عمران دا ذکر۔ سورۃ النساء، النساء مطلب عورتاں، عورتیں دا ذکر ہے۔ سورۃ المائدہ، دسترخوان دا ذکر ہے، من سلوے دا ذکر ہے، المائدہ دا معنی دسترخوان۔ سورۃ الانعام، چوپائے دا ذکر ہے، الانعام جانور، چوپائے۔ اے جتنا وی سورت ہے، انہیں ساری سورتیں دی جیڑھی ترتیب ہے، انہاں دے ناویں دی، او لفظ سورت دے وچ موجود ہوندے۔ ابو لہب دا ذکر سورۃ اللہب وچ، سورۃ محمد وچ محمد رسول اللہ دا ذکر، سورۃ الفتح وچ مکہ، فتح مکہ دا ذکر، سورۃ الکہف وچ غار دا ذکر، سورہ مریم وچ حضرت مریم دا ذکر، سورۃ یوسف وچ حضرت یوسف دا ذکر، سورۃ الرحمن وچ اللہ دے نعمتیں، مہربانیاں دا ذکر، وغیرہ وغیرہ۔ سورۃ القیامہ یعنی قیامت دا ذکر۔ ایویں اے سورت التین ہے۔ مختصر جیہے وقت وچ علماء کرام موجود ہن، میں اپݨی اصلاح واسطے اور تساں احباب دے وقت کوں مبارک بݨاوݨ واسطے اور تہاݙے نالج وچ، علم وچ اضافے خاطر ایں سورت دا مختصر جیہاں خلاصہ اور مفہوم میسج دے طور تے تساں احباب دے سامݨے پیش کرݨ دا ارادہ رکھدا۔ التین، انجیر، انجیر پنساریاں کے ملدی ہے، سوراخ آلی انجیر، بڑی طاقتور چیز، بڑی طاقت۔ سب توں زیادہ جیڑھی طاقت ہے نا، او کھجور اچ ہے۔ کھجور کے وی زیادہ اگر کہیں شے اچ طاقت ہے تو او انجیر ہے۔ اور اگر کہیں بندے دا معدے دا مسئلہ ہے، قبض اوندی ختم نہیں تھیندی، معدے دا مسئلہ ہے، دائمی قبض ہے، کھاݨا اوندا ہضم نہیں تھیندا، او پنج ست داݨے انجیر دے رات کوں دودھ اچ پسا رکھے، سویرے انہیں کوں کھاوے اور دودھ پی چھوڑے، اوندا معدہ ٹھیک تھی ویسی۔ بڑی طاقتور چیز انجیر۔ والتین، واؤ جیڑھی ہے، واؤ دا معنی اور وی تھیندے، لیکن اتھاں معنی ہے، اے واؤ قسم واسطے استعمال ہوئی ہے، جیویں واللہ، اللہ دی قسم، والتین، انجیر دی قسم۔ ہر انجیر نہ، التین، الف لام دے نال، التین۔ انجیر دی قسم۔ کیڑھی انجیر؟ جیڑھی بیت المقدس دے علاقے، فلسطین دے علاقے تھیندی ہے، اوندی قسم۔ والزیتون، زیتون دی قسم۔ جݙاں کرونا عام آئی نا، کرونا، ٻہوں سارے لوگ شفا یاب ہوئے ہن کرونا دے مریض، زیتون دا تیل استعمال کر کے۔ سمجھ آئی؟ جیندے خراٹیاں دا مسئلہ ہووے نا، او نک دے نتھنے اچ سرنج نال زیتون دا تیل پاوے۔ جیندی خشکی دا مسئلہ ہے، او زیتون دا تیل سر اچ سٹے۔ اور جے کوئی شوگر دا مسئلہ ہے، او زیتون دے تیل دے ہک چمچ کوں ڈیلی سمدے واری پیوے، تے سویر تساں آکھسو، اے حکیم پھنے خاں آیا ٻیٹھے۔ نال نال چلو نسخے وی سمجھدے ڄلو، مفت اچ، تاکہ پیسے نہ ودے پٹواؤ۔ زیتون دا تیل ہے نا جیڑھا، اوندے اچ بڑی، ہک ہوندے جیندے اچ کھاݨا بݨدے، ٻیا ہوندے زیتون دا تیل جیڑھا پیویندے، کھویندے۔ ساݙے استاد جی شیخ الحدیث و تفسیر حضرت مولانا عبداللہ سبحانی صاحب حفظہ اللہ تعالی، اللہ انہاں دی زندگی اچ برکت پاوے۔ او ساݙے سر دا تاج ہن، ساݙا ماݨ ہن، ساݙے فخر ہن۔ کرونا اچ انہاں دی طبیعت بڑی خراب ہوئی ہے۔ میں انہاں دے نال رہ ڳیا، میکوں اللہ نے شرف بخشا۔ انہاں دی جیڑھی طبیعت ٹھیک تھئی ہئی، انہاں کے پچھو کݙاہیں، او زیتون دے تیل دی وجہ توں ٹھیک تھئی۔ سمجھ آئی؟ بڑی طاقت ہے ایندے اچ۔ سید توصیف الرحمان راشدی حفظہ اللہ آہدن کہ سعودیہ ہسپتالاں دے ڈاکٹراں نے میرے پتریں کوں لا علاج کر ݙتا ہا، میں زیتون دا تیل انہیں کوں پلائے، او کرونا اچ شفا یاب تھی ڳیا۔ یعنی ایندے اندر بڑی طاقت ہے۔ تساں اڄ کولوں گھنو، اپݨے گھر اچ رکھو، سمدے واری اوکوں لازمی پیوو۔ سمجھ آئی ہے؟ سویرے نیرنیاں وی پیوو، شوگر ختم تھی ویسی، معدہ ٹھیک تھی ویسی۔ زیتون، الزیتون، والزیتون، میکوں زیتون دی قسم ہے۔ اے زیتون وی فلسطین اچ تھیندے۔ سمجھ آئی ہے؟ بیت المقدس دے علاقے اچ تھیندے۔ اور اے او جگہ ہے جیڑھی جگہ تے اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام کوں پیدا کیتا۔ عیسیٰ علیہ السلام دا علاقہ ہے۔ عیسیٰ علیہ السلام دے علاقے اچ اے انجیر تھیندی ہے تے اے زیتون تھیندے۔ ول اللہ نے فرمایا، وطور سینین، طور سینا دی قسم۔ طور سینا پہاڑ دا ناں ہے، جیڑھے پہاڑ تے موسیٰ علیہ الصلوٰۃ والسلام اللہ نال کلام کریندے ہن۔ مصر اچ موجود ہے، شام دے علاقے اچ، طور سینا، جتھاں موسیٰ علیہ السلام کوں اللہ نے نبوت ݙتی، انک بالوادی المقدس طویٰ، والطور طویٰ، وطور سینین۔ اے موسیٰ، توں بھا سمجھ کے آئیں، لیکن فاخلع نعلیک، اپݨی جتی مبارک لہا، انک بالوادی المقدس طویٰ، توں بڑی پاکیزہ جگہ تے ہیں، تے گھبراوݨ دی لوڑ نہیں۔ میں تیݙا اللہ ہاں، میں تیݙا رب ہاں۔ یعنی اے طور سینا، موسیٰ علیہ السلام دا علاقہ۔ قسم ہے میکوں طور سینا دی، قسم ہے میکوں زیتون دی، قسم ہے میکوں انجیر دی۔ عیسیٰ علیہ السلام دے علاقے اچ پیدا ہووݨ والے پھل، موسیٰ علیہ السلام دے علاقے اچ پیدا ہووݨ والا پہاڑ، قسم ہے۔ ہݨ رہ ڳیا ہا ساݙا پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے فرمایا، وهذا البلد الأمين، ایں امن والے شہر دی وی قسم ہے، جیڑھے شہر اچ محمد جہیں ہستی رہندی ہے۔ میکوں انجیر دی قسم ہے، جیڑھے انجیر دے شہر اچ عیسیٰ نبی جہیں ہستی ہے۔ زیتون دی قسم ہے، جیڑھے شہر اچ عیسیٰ نبی جہیں ہستی رہندی ہے۔ طور سینا دی قسم ہے، جیڑھے شہر اچ، جیندے علاقے اچ موسیٰ جہیں ہستی رہندی ہے۔ وهذا البلد الأمين، میکوں ایں امن والے شہر دی قسم ہے، مکہ امن، جیڑھے شہر اچ محمد رسول اللہ جہیں ہستی رہندی ہے۔ کئیں قسماں چاچن؟ رب نے۔ اپݨے رب دا سوہݨا ناں گھدا کرو۔ اللہ آکھو تے اللہ تعالیٰ آکھو۔ سمجھ آئی ہے؟ یا رب العزت آکھو، یا رب العالمین آکھو، یا اللہ پاک آکھو۔ رب دا ناں احسن انداز وچ، ادب دے وچ، بڑے بڑے بہترین مہذب انداز وچ۔ اے قسماں کئیں چاچن؟ ساݙے سوہݨے رب نے، اللہ رب العالمین نے۔ ہݨ اتھاں ہک مسئلہ ݙساں، ول اڳتے ڳالھ ٹراں۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمیندن، صحیح بخاری اچ ہے، کہ میں ہک ݙینہوار اپݨے ابے خطاب دے ناں دی قسم چاتی ہم، تے میکوں نبی علیہ السلام نے منع کر ݙتے۔ فرمائے نے، عمر، لا تحلفوا بآبائکم، پیو ݙاݙے دے ناں دیاں قسماں نہیں چویاں۔ لا تحلفوا بآبائکم، ابے دی قسم ہے، ݙاݙے دی قسم ہے، اماں دی قسم ہے، پیو ݙاݙے دے ناں دیاں قسماں نہیں چویاں، بلکہ کیا کر، لا تحلف الا باللہ، قسم اگر چاوݨی وی ہے، پہلے تے چاؤ نا، اگر چاوݨی وی ہے تے کیندے ناں دی چاوݨی ہے؟ اللہ دے ناں دی۔ کیندے ناں دی؟ اللہ تعالیٰ دے ناں دی، اللہ پاک دے ناں دی، اللہ رب العزت دے ناں دی، اللہ رب العالمین دے۔ لا تحلف الا باللہ۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فرمیندن، ایں ݙینہہ توں بعد میں بھل کے وی غیر اللہ دی قسم نہیں چاتا، میں بھل کے وی نہیں چاتا۔ یعنی غیر دے ناں دی قسم چاوݨ منع ہے۔ غیر دے ناں دی چاؤ تے اللہ دی چاؤ، یا کہیں دی نہیں چاوݨی۔ لیکن اللہ آپ التین دی قسم، الزیتون دی قسم، ہیں، طور سینا دی قسم، مکہ شہر دی قسم، اللہ قسماں چیندا پیا۔ ݙو باتاں قابل غور ہن۔ پہلی بات یہ ہے کہ اللہ آپ مالک ہے، با اختیار ہے، مختیار کل ہے۔ اوندے واسطے تاں نہیں نا شریعت، شریعت تے ساݙے واسطے ہے نا۔ اساں شریعت دے مکلف تے پابند ہیں، او تاں نہیں نا پابند۔ اللہ دی مرضی، او جیندی قسم چاوے، اے اللہ دا اختیار ہے۔ نمبر 2، اللہ جݙاں وی قرآن پاک وچ قسم چیندے، میرے ݙیکھو، استاد جی تشریف فرما، جماعت دے علماء تشریف فرما، تساں احباب وی کافی دیر دے ٻیٹھے ہو، میں وی کوشش کریندا پیاں تہاݙا وقت ضائع نہ تھیوے، تساں اپݨی توجہ میری طرف رکھو۔ اللہ تعالیٰ نے قسم چاتی ہے، جتھاں وی اللہ قسم چیندے، اللہ قسم دے بعد جواب قسم جیڑھا بیان کریندے، او بڑا اہمیت دا حامل ہوندا۔ کیا آکھیا میں؟ جواب قسم بڑا اہم ہوندا۔ ایں واسطے تے اللہ قسم چیندے۔ اللہ تعالیٰ نے فرمایا، والتین۔ سݨنا چاہندے ہو؟ والتین، تین، انجیر دی قسم، والزیتون، زیتون دی قسم، وطور سینین، میرے ݙیکھو، طور سینا دی قسم۔ اے تاکہ یاد ہووے، جلسے چ ہک سورت جو جیڑھے بھائی کوں یاد تھی ویسی، سمجھو پروگرام سجایا ہے۔ سمجھ آئی؟ وهذا البلد الأمين۔ امین، الامین، امن والے، امن والے ایں شہر دی کر۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ مولانا ثناء اللہ فیض صاحب دی محنت، یوتھ فورس دے دوست احباب، جیڑھے مہمانان علماء تشریف گھن آئن، مولانا عبدالرحیم اظہر صاحب، مولانا عبدالباسط صاحب، قاری عاصم میر صاحب، قاری حنیف یوسف صاحب، مولانا عبدالشکور عصری صاحب، مولانا عبداللہ سلفی صاحب، خطیب پاکستان مولانا قاری عبدالرحیم کلیم صاحب اور قاری زکریا صاحب، زاہد قریشی صاحب اور ایویں ہی اپݨے حاجی عبدالمتین بھٹہ۔